Chers élèves, bonjour à tous, bonjour à toutes, ça va tout le monde, ravi d'être parmi vous. طلاب الأعزاء أهلا وسهلا بكم في فيديو جديد معكم النهاردة مسيو محمد عبد الفتاح et aujourd'hui on va prendre une nouvelle unité très simple, très facile à comprendre et également très intéressante. في فيديو النهاردة إن شاء الله نتكلم مع بعض عن unité جميلة جدا وليسون سهلة جدا وشيقة جدا وممتعة جدا جدا وبأكد برضو مفيدة جدا في تعلم أساسيات اللغة الفرنسية. درسنا النهاردة بيحتوي على مجموعة من الفوكاب ومجموعة من الإكسبيشن المهمة جدا اللي بستخدمها في حياتي اليومية واللي ممكن تساعدني في تحسين اللغة عندي. النهاردة إن شاء الله هنتكلم عن unité 12 titré la grippe. La grippe. La grippe. La grippe هي الإنفلونزا. La grippe. La grippe. La grippe. La grippe. La grippe. La grippe. الإنفلونزا. في البداية وكالعادة بنبدأ اليونيتي بتاعتنا واللسون بتاعتنا ببعض الفوكاب وبعض الإيماج اللي موجودة في لو ليفر سكولير في كتاب المدرسة باج 32 et maintenant avec première image on trouve. تمام، صورة سيدة أو بنت بتعمل إيه؟ هنشوف دلوقتي. لاغا توس لاغا توس لاغا توس لاغا توس لاغا بتعمل ايه؟ توس توس بتكح توس يعني بتكح لاغا توس توس عندي يا ولاد فيرب توس اللي هو فيرب ايه؟ برافو اللي هو فيرب توسي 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 فيرب توسي اللي هو بيكح طبعا بقى بصرف الفيرب جو توس تو توس إيل توس وهكذا مع بقية البخونو مع بقية الضمائر لاغا توس لاغا توس لاغا بتكح يبقى فيرب توس توسي اللي هو بكح سهلة تاني لاغا توس جو توس إيل توس كلمة توس ده فيرب توسي بكح لوتر ايماج الصورة اللي بعد كده بتعمل ايه ديت لاغا اترنو لاغا اترنو اترنو بتعطس عارفين الواحد لما بيعطس بتحط المناديل على بقه فبتعطس طيب هي دي لاغا وديك لاغا طبعا يا اولاد يعني الصور بس كحاجه تقريبيه عشان تدخلك بس ايه في مود الفيديو او مود الدرس خلاص انما طبعا لا دي لارا ولا ديك ايه لاغا الوغ لاغا اترنو لاغا اترنو فيرب اترنو اللي هو فيرب ايه يا اولاد فيرب اترنويي اترنويي اللي هو بيعطس اترنويي لاغا اترنو جيترنو إيل إترنو وهكذا خلاص لاغا إترنو إترنو فيرب إترنويي بيعطس يبقى يكح توسي ويعطس إترنويي لاغا أمال على تيت لاغا أمال على تيت طبعا مال على تيت صداع وجع في الرأس طبعا كلمة تيت لا تيت تيت يعني الرأس طيب مال مال الوجع الالم خلاص انا عندي اكسبريشن هناخده في الفيديو اللي جاي افوار مال ا افوار مال ا يعني بيشعر بالم فيه او عنده او حاسس بوجع في حته كذا يبقى لاغا امال على تيت لاغا امال على تيت يعني لاغا عندها صداع قبل ما ندخل الجزئيه الثانيه هنقرا تاني الفوكاب دي والاكسبريشن دي مهمه جدا اخلي بالي منها Alors, Lara tous, Lara tous, Lara tous, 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 de verbe on, verbe tousser, tousser, et là où, bicoch, Lara éternue, Lara éternue, Lara éternue, t'as un verbe. Éternu, le verbe. Éternuer, éternuer, biatos. Éternuer, biatos. Lara a mal à la tête. Lara a mal à la tête. Lara a mal à la tête. Lara, بتشعر بألم فين في مرس أو مصدع. Maintenant, avec un petit dialogue simple entre maman. Lara et le médecin ou le pédiatre.
لو بيدياتر، طبعا كلمة أولاد بيدياتر ده دكتور أطفال، طبيب أطفال. تسمعوا طبعا الاكسبريشن ده دكتور أطفال، لو بيدياتر، لو بيدياتر، لو بيدياتر، لو بيدياتر، بيدياتر اللي هو طبيب الأطفال. ده ديالوج بسيط جدا، سهل جدا، ممتع جدا. برضو لو انتم ملاحظين حاجة، في كل درس من الدروس اللي احنا بناخدها بيعالج موضوع ما، او بيتكلم عن موضوع ما، موضوع السوق، موضوع الطب هوت والمرض، موضوع مثلا السفر والرحلات وهكذا. فدي كلها حاجات مهمة بتساعدني في تحسين اللغة عندي. يعني مثلا ديالوج زي ده مهم جدا وبستخدمه جدا، انا ومامتي مثلا رايحين نكشف عند الدكتور، هنشوف بقى الحوار هيدور ازاي. الكونفرزيشن دي سهلة جدا وبسيطة بين مامون لغا et le pédiatre, pédiatre docteur et l'enfant. Et maintenant avec le pédiatre. Bioul, est-ce que tu tousses? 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 Est-ce que Aulet a fait l'année est-ce? Bravo. Est-ce que hal? Est-ce que tu tousses? Hal inti bitkouhi? Inti bitkouhi? Taban ou bioul laga? Est-ce que tu tousses? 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 Inti bitkouhi? Lara, aletlou? Oui. Je tousse beaucoup. Je tousse beaucoup. Ana bakouh kitir. Taban beaucoup. Alot. Ana bakouh kitir giddan. J'éternue. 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 Ana ba'tas. Éternue. J'éternue. Et mon mon nez coule, mon nez coule, mon nez, مناخير يملها cool, cool تسيل، بتنزل، خلاص رشح، زي عارفين واحد عنده برد مناخيره بيرشح كده، خلاص. Oui, je tousse beaucoup. Oui, je tousse beaucoup. أنا بكح كتير. J'éternue. J'éternue. بعطس. Et mon nez coule. Mon nez coule. Mon nez coule. يعني مناخيري في رشح برشح او بيسيل. اوتر فوا اسكو تو توس اسكو تو توس اسكو تو توس اسكو تو توس وي جو توس بوكو جي تورنو اي موني كول لو بيدياتر تو يا مال على تيت تو يا مال على تيت تو يا تو يا مال على تيت طبعا تو يا هذا فيرب ايه؟ برافو، فيرب افوار، جي، تويا، تويا مال على تيت، انت عندك صداع، عندك وجع في تت، في تيت، في راسك، تويا مال على تيت، عندك وجع في راسك، او انت بتحس بالصداع، طبعا لاغا قالت له، وي جي مال على تيت، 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 ايوه انا عندي صداع، اشعر بوجع في راسي، او انا مصدع، اوتر فوا، تويا مال على تيت، تو يا مال على تيت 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 وي جي مال على تيت جي مال على تيت يعني انا مصدع او اشعر بوجع فين في راسي لو بيدياتر بون بون حسنا اذا تو يا لا غريب تو يا لا غريب تو يا لا غريب انت عندك ايه لا غريب غريب انفلونزا Tu prends une cuillerée de sirop. Taban bola, tu prends une cuillerée, cuillerée, taban melaka de sirop, de sirop, malet dawa. Taban sirop, ana mish banta ma bolchi sirop, mish banta je ne prononce pas la lettre P. Voilà sirop. Et ben bola tani, bon, hasanan, tu ya la grippe. Enta ande grippe, tu prends une cuillerée, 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 معلقة أو ملعقة de sirop, معلقة دواء matin, الصبح, midi, الظهر, et soir, ومساء. J'ajoute des gouttes à mettre dans le nez. J'ajoute, j'ajoute, verbe ajouter, يزود أو يضيف, voilà. وأنا كمان هزود لك أو هضيف لك إيه؟ des gouttes. دي جوت عبارة عن نقط دي جوت أمتر أمتر توضع دون لوني في الأنف أو في المناخير كون إلي بوشي كون إلي بوشي لما بيكون إيه بوشي مسدود يبقى مناخيرك تكون بوشي مسدودة هتحط الجوت دي أوتر فوا بون
تو يا لا غريب بون تو يا لا غريب حسنا انت لديك او انت عندك انفلونزا تو بون انت هتاخد اون كويري اون كويري معلقه دو سيرو معلقه دواء ماتان صباحا ميدي ظهرا اسواغ مساء جاجوت انا هزود لك او هضيف لك كمان دي جوت جوت قطرات او نقط اماتر توضع دون لوني كون الي بوشي لما تكون بوشي مشدوده مسدوده autrefois bon tu as la grippe tu prends une cuillerée de sirop matin midi et soir j'ajoute des gouttes à mettre dans le nez quand il est bouché quand il est bouché quand il est bouché autrefois bon tu as la grippe tu prends une cuillerée de sirop matin midi et soir j'ajoute des gouttes à mettre dans le nez quand il est bouché quand il هنا بصوا لك كنت انت على لتر دي تي quand il est bouché quand il est bouché quand il est bouché quand يعني عندما quand عندما il est bouché لما تكون ايه مسدوده autrefois je répète bon tu as la grippe tu prends une cuillerée de sirop matin midi et soir j'ajoute des gouttes à mettre dans le nez quand il est bouché quand il est bouché quand il est bouché maman merci docteur merci docteur merci docteur يعني شكرا يا دكتور قبل ما نقطع قبل ما نبدا نحل الاسئله اللي موجوده على التكست برضو هنبدا نقرا التكست تاني autre fois concentré avec moi alors le pédiatre est-ce que tu tousses est-ce que tu tousses est-ce que tu tousses est-ce que tu tousses Lara oui je tousse beaucoup oui je tousse beaucoup j'éternue et mon nez coule mon nez coule mon nez coule le pédiatre tu as mal à la tête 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 Lara, oui, j'ai mal à la tête. Oui, j'ai mal à la tête. Oui, j'ai mal à la tête. Le pédiatre. Bon, tu as la grippe. Tu prends une cuillerée de sirop matin, midi et soir. J'ajoute des gouttes à mettre dans le nez quand il est bouché. Autrefois, bon, tu as la grippe. Tu prends une cuillerée de sirop matin, midi et soir. J'ajoute des gouttes à mettre dans le nez quand il est bouché. Maman, merci docteur. Alors, mais vrai ou faux? Lara tousse et son nez coule. Lara tousse, Lara t'aimait ou la tousse, et son nez. طبعاً احنا خدنا في الدروس اللي فاتت les adjectives possessifs اللي هي مو مامي طن تاتي صن ساسي صن عايدة عليها بقول مناخرها ماله كول بيسيل او بينزل او في رش طبعا الاجابه فري لوتر كيستيون لو دكتور ا لا غريب لو دكتور ا لو دكتور طبعا الدكتور اللي هو البيدياتر ا فيرب افوار عنده لا غريب عنده انفلونزا طبعا الاجابه فو خطا Lara prend des gouttes et du sirop. Lara prend. Verbe prend. Verbe prendre. Tiki ou le tater ou débat. Des gouttes. Gouttes. Not. Et du sirop. Oui. Sirop d'awa taban le gaba. Vrai. C'est la bosse de gudden de la tête. C'est la la couleur d'ars. M'chaga. Il m'aim. Il m'aim. Il m'aim. Il m'aim. Il m'aim. Il m'aim. Autrefois, je répète. Concentré avec moi. Alors, il y a des gens qui ont la grippe et l'influenza. On a dit Lara tous, Lara tous, Lara tous, Lara bitkoh, tous de verbe tousser, bitkoh. Sur le bas de keda, Lara éternue, Lara éternue, Lara éternue, de tertas, éternue, de verbe éternuer, éternuer, yartas, éternuer, éternuer, yartas. Lara a mal à la tête. Lara a mal à la tête. يعني
مصدعة أو عندها صداع أو عندها وجع في تيت في راسها. طبعا الديالوج ده بسيط جدا بين مامون ولارا ولو بيدياتر. عندي كلمة بيدياتر دكتور أطفال، يبقى أنا عندي كلمة لو دكتور الطبيب، لو ميدسان برضو معناها الطبيب. التخصص بقى لو بيدياتر دكتور الأطفال اللي بيبدأ الديالوج، فبيقول لارا اسكو تو توس، اسكو تو توس، أنت بتكحي؟ قالت له وي جو توس، وي جو توس بوكو، جي ترنو اي مون ني كول، جي ترنو اي مون ني كول. لو بيدياتر تو يا مال على تيت، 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 تو يا مال على تيت. لارا وي جي مال على تيت، وي جي مال على تيت، وي جي مال على تيت، وي جي مال على تيت. لو بيدياتر بون، حسنا اذا بون. تو يا لا غريب، تو يا لا غريب، تو برون اون كويري. بانتا ازاي يا حبايبي؟ كوي ري، كوي ري، اون كوي ري دو سيرو، ماتان ميدي اسوار، جاجو دي غوت ا ميتر دون لو ني. كونتي لي بوشي، كونتي لي بوشي، كونتي لي بوشي. مامون ميرسي دكتور، ميرسي دكتور، شكرا يا دكتور. تاني الفقرة الأولى. بون تو يا لا غريب، تو برون اون كويري دو سيرو، ماتان ميدي اسوار، جاجوت دي غوت ا ميتر دون لو ني. كونت كونتي لي بوشي، كون معناها عندما او متى، جاي بعدها طبعا ايل، هنطق الدي تي. كونت كونتي لي بوشي، بوشي مسدودة. ميرسي دكتور، اي برافو ايجالمون، ميرسي، ا لا فوا بروشين.